عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ فرمائنے، نبی صلی اللہ علیہ وسلم فرمائن، اذا کنتم ثلاثة فلا يتناجى اثنان دون الآخر۔ وقتی کہ شما سئے مردم بے، گڑا ودمتا سرگوشی مکنے، یعنی حلوت مکنے، دو مردم اور یکیا یلہ کنے۔ یعنی سئے مردم ہے، یکی یلہ کنے اور شما ودمتا دیوان تا حلوت کنے، چو مکنے، اے ممنوع ہے۔ ادا نبی صلی اللہ علیہ وسلم مارا شمارا مجلس گو دیوان آداب سکاریں۔ حتی تختلطوا بالناس، تانکہ دگہ مردم نیے۔ دگہ مردم کہ چار مردم ہے، پنچ مردم ہے، شش مردم ہے، گڑا شما دو اگاں حلوت کنے، پرواہ نیست۔ پرچی؟ سبب چی؟ من اجل ان ذلك يحزنه۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، علت ہمشی، سبب ہمشی کہ ای گپ، ای کار و ای عمل تئی تو ودمتا دوئیں حلوت کنے، آ یکے نشتہ، ای آئی پریشان کن کہ منی گوما چی حبر نہ کنگا ہے۔ ای منا ذرا کمتر سمجھگیں، آ دلا ہمیں چیز کار، شیطان ای وسوسہ داں۔ منا ذرا کمتر سمجھگیں، یا کہ منی بارہ گپاں بلکہ، سمجھے نا؟ ودمتا گپ کنا ظاہر ہے، منا اور نہ کنا، بلکہ منی بارہ گپاں، سمجھے نا؟ یا کہ منی سرا ایشی اعتبار نیست، اعتماد نیست، تو ای چیز آیا پریشان کن۔ چمو واسطہ آداب ہمشیں مجلس ءِ کہ وقتی کہ دو بے، سئے بے، اور دو حلوت مکنے۔ اچھا، اگر سئے، چار، پنچ بے، شما ودمتا حلوتا یکے یلہ کتا، اے گڑا جائز ہے؟ نہ، اے ہوں جائز نہیں۔ پرچی؟ علت ہما ہیں۔ پرچی آ بلکہ گنتر سمجھی، اشی پخو، اے چاریں مردم ہور بتن گپ اش جا، منا نہ کنگا، ہور نہ کنگا انگو گپا، منی بارہ لازم گپا آیاں، شیطان آئیے وسوسہ داں اور آ غلطیں گمان پدا شمے خلافا داری۔ سمجھے نا؟ تو چمو استا اگر پنچ شش ہے، بلے یکے آ بے نہیں، آئیے ہور نہ کنگا ہے، ودمتا حلوت مکنے، ودمتا حلوت مکنے، اے آداب خلاف ہے۔ ہمے پیما ای مسئلہ توکا دگہ مسئلہ ہوں کہتے ہیں علماء بیان کتا کہ یک مردمے، شما دو مردم، سئے مردمے، شما بل سکا گپائے، بلے دگہ زبانے گپ جنے، آتی زبان نہ سمجھی۔ بس دگہ عربی تی ہمراہیں، شما ودمتا دوئیں بلوچ ہے، ودمتا بلوچی کنے، بل سکا گپائے اشکنگائیں، بلے ای ہوں اشتوکا کہتے ہیں، پرچی؟ وقتی کہ شما بلوچی شروع کو آئی دیما، آ ہوں ہمیں چیزا پریشان بھی کہ ای بارے چی گپے بھی۔ سمجھے نا؟ چمو است علماء گوشاں کہ ای مسئلہ ہوں اشتوکا کہتے ہیں، گڑا چو بایدیں مکنے۔ ہاں، ہما وقتا کہ تو اجازت گرے۔ اگر تو اجازت گے، براتک واجہ مارا کم کی گپے ہستے، سمجھے نا؟ گڑا جائزیں، گڑا جائزیں۔ ہمیں پیما اگر آ دو باں شما دوئے حلوت کنے پڑا، پدا ہم جائزیں۔ اور ہما وقت کہ حاجت و ضرورت یا ہما وقت کہ تو زانے آ پریشان نبی، انچی حالتے پریشان نبی۔ مثلاً شما دیوان نشتگے، مہمان اتکا، نی گونڈکے تئی چوک کہتے ہیں، تے گوشا حلوت کن۔ آیا حلوت جائز نہیں؟ ای ٹیم با مہمان وزاں کہ شریں ورگے تیار کنا، حلوت کنگا، سمجھے نا؟ آ پریشان نبی گڑا۔ چمو واسطہ ای وڑے حالتاں کہ پریشان تو زانے نبی، چوک کہ حلوت کن، گڑا اے حرج نیستیں۔ وگرنہ عام حالتا کہ باید مردم کہ ہستیں حلوت مکن۔ ای حدیث ء دگہ براتاں چیزے معلوم بی، آ ہمشی کہ مسلمان ء غمگین کنگ و پریشان کنگ ہم ناجائز و حرام ہے۔ یعنی تا انچکیں اندازہ مسلماناں تو پریشان مکن۔ مسلماناں پریشان مکن، اے پریشان بی ترا گناہ رسی۔ علماء گوشن کہ اے حرام درجہ رسی، اے حرام درجہ رسی۔ مسلمان پریشان کنگ، غمگین کنگ۔ تو چمو استا مسلمانا پریشان کنگ، اے حدیث چہ معلوم بی کہ مسلمانا پریشان مکن۔ اور ہما راہ مرو کہ آ راہ وجہ چاہے کمکیں راہی بی، آئی وجہ چہ تی دومی برات یا گوہار یا مات وغیرہ پریشان بی۔ تو اے آداب مجلس نبی صلی اللہ علیہ وسلم اے حدیث بیان فرمائیں تا۔ اللہ تعالی عمل توفیق بدا۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔